سلام علیکم شفیع محمد۔ وعلیکم سلام جنگیان۔ جوڑے؟ ڈڈے۔ ما تو گونڈے کارے آ۔ کارا بگش وتیگا۔ او چیا کہ علاقے توکا تئی بلا یک نامے۔ راست گوشے، او۔ تئی ناما گرے مخلوق تچی۔ او راست گوشے گپا، او، او۔ او تئی ناما گرے کوچے تے مردم درکایا۔ او، او، راست چے من بیمے آ مرچاں۔ گڑا منی یہ گونڈے کارے ترا کنگی ہیں۔ کارے چہ کارے؟ ہمی شیرک نہیں؟ او۔ منا واجہ داتا مچی۔ او۔ اے شیرک نو مچے بنا نشتا قبضہ کتا، نہ منا نائے ورگا کلی، نہ مچے کرے روگا کلی۔ اے شیرک ء انچو مجالیں کہ تئی مچی قبضہ کتا، واجہ ترا داتا، شیرک ء منا نیتا۔ بس اے کارا تو کت کنے، شنگو یک انچے رایا برو، اے زندگی یاد بکن۔ چٹتگ بلے کمو خرچہ لگی۔ چونی خرچہ؟ خرچہ ہمشی کہ خرچہ لوٹی کمو اینگو آنگو 5000 کلدار لوٹی۔ من ترا دئیں، اے شیرکی واسطہ من ترا لک کلدار دئیں، بلے مچا پچ گر۔ بس شر چٹتگ، من رواں مچ ہمودا مچ بنائیں۔ مچ بنا من وقت پر زاتگی۔ من رواں ترا ہمودا ٹیلیفون جناں بیا۔ بلے ترا کار کنگی ہیں۔ من گوشاں چٹتگ شے منا نیتا۔ شیرکا من کلا ایوڑے مردم۔ من دلجمی دلجم مت ٹیلیفون جناں ہمودا بیا۔ بس ارے۔ ارے۔ واجہ شفیع محمد، اے شیرک بلائیں چانپٹے۔ اے ترا اگاں چانپٹے بجاں نا، ترا بمڑی گوں، ترا سک جاں۔ بلے ایڈیا اے بجاں، 5000 نیلے۔ تے کسگا و دروچیں زر مان نے، نارشت زر ترا گون نے۔ وڑے کنا۔ تو چونے؟ تو کو سلامتی علامت دے۔ تو ایری اتکی ادا؟ ما چو اتکاں چکری، ما گوتی چارگا اتکاں باغے، باغ چونے؟ باغ الحمدللہ شر برابریں۔ ایتی دراج کی چو مرتا پورا۔ ما آپ و دیگا ہوں۔ ہاں، سبز نہیں مرتا، یہ زانے چون لوٹی؟ ہاں۔ یہ بندگ لوٹی۔ چون مرے؟ شی من ببندا نا، من چو ملائی زانے سبز سبز بھی۔ آؤ، تو بکنے گڑا۔ بندانی؟ آؤ۔ دیا نا جنگیان مچ یا برتا۔ دین ما۔ تو ندی ہے، تو گندے مدی ما درچکا تر مان داراں۔ دین، دین، دین۔ ہاں، شفیع محمد۔ اشے بستا ما شیرو گندے۔ او، تو واقعی بلائیں کارے کتا۔ یہ گو وارتا منے نیتا نا۔ 5000 بھی من ترا دئیں۔ ہو۔ شپے نام بھی تئی منی کرا ہے۔ ہو، نی جستی کا مچا دیے بگو نہیں۔ مچا دے نہ دیے نو منی۔ نو بدماشی کنے؟ انا۔ واجہ ہمیشہ۔ ترانگا روچے سالے پیش نہ داشتا۔ ہو۔ مانی مداریں گو درچکا۔ نو معافی لوٹگا نو۔ مچا مچ داتا نا؟ واجہ گڑا تو تی ہو۔ بخشش مزور نا۔ کسگے دے دستا من نظیرا نا۔ پچ کنا؟ پچ کنا نو بزگ مچے و داتا۔ مچ مردم مچ بھرے ناجائز مکنے نا۔ دگر حقا مورے نا۔ اے چکر تر بخش قبل آندے چون نکنے ہو۔